آ جا۔ او بھوم تے ݙلو، بھوم تے، بھوم تے۔ اے ݙیکھ نا، بھڑدے نال ہے ہݨ۔ آ۔ آ جا، آ جا، نہ، نہ کھول، آ۔ توبہ، سیکنڈ اے ہے۔ ہاں، تھرڈ تے یہ والا مکان۔ السلام علیکم ویور، میں ہاں دلاور عباس، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عباس ولاگ۔ ویور، جلدی چینل سبسکرائب کر کے وت شروع کریندے اڄ دی مزیدار ویڈیو۔ ویور، ماشاءاللہ، اڄ ماہ رمضان کوں یکم ہے، یعنی کہ پہلی روزہ ہے۔ سحری the time ہے، تاں سحری تیار تھی ڳئی ہے۔ ماشاءاللہ، سحری کر کے تے بعد ملدے ہیں تھوڑی دیر بعد۔ A few moments later. Welcome back viewer, ماشاءاللہ سحری کر چھوڑی اے تے ہݨ وت اذاناں ہوندی پئین، نماز پڑھدے ہیں، نماز پڑھ کے سم پوسوں۔ A few moments later. Welcome back viewer, ہݨ اٹھے ہیں، ہݨ دھاندے ہیں، فریش تھیندے ہیں، ولا ونڄݨے اور رگڑائی، رگڑائی کراوݨی مکاناں دی۔ تے میں کہہ رہے ہیں، سیف خان تاں ٻیٹھا ہے تے مال دی رکھی واسطے سٹ چھٹ چا کے۔ سیف خان ٻیٹھے ہوئے؟ ہیں؟ کتنے ٻیٹھے ہیں؟ چلو اچھا، میں فریش تھی ونڄاں، وت ملدے ہیں تھوڑی دیر سے۔ Welcome back viewer, ویندے پئے مستری کوں چاوݨ، مستری ݙکھیندے فرش، ریٹ شیٹ مکیندے ہیں۔ تے سویرے یا پرسوں تک شروع کرا ݙیسوں انشاءاللہ۔ Welcome back, مستری کوں ویور چا کے آیا سے، اوں فرش ݙٹھے، اوندا مک مکا تھی ڳئی ہے۔ او تقریباً سویرے یا پرسوں تک آ ویسی، شروع کر ݙیسی کم۔ تے وت مستری ٹورا سے، مستری کوں ہے روزہ، اوندی خدمت تاں نہیں کر سڳے۔ وت مستری لڳا کہ مال شال پلایا سے، مال دھپ تے ٻنھ ݙتا سے۔ دھپ کل چنڳی آئی تے اڄ چنڳی دھپ ہے۔ وت رات تے سنبھال کریں ٻدھا، کیونکہ ہݨ ݙینہہ دھپ ہوندی ہے نا، وت رات موسم صحیح ہوندے، کیونکہ ہݨ میں تہاکوں ݙکھاواں جے بھئی کیڑھے مکان رگڑائی کراوݨے نے فرش۔ فرسٹ آف آل یہ والا، ایندے فرش رگڑائی کراوݨے۔ سیکنڈ اے ہے۔ ہاں، تھرڈ تے یہ والا مکان۔ فرش چوٹ ݙیکھ گھنو۔ اے 2.5 فٹ تے، 2.5 فٹ بڑھ رہی ہے توڑ تک۔ اچھا ویور، اے جیڑھی فرشاں دی پیمائش بڑھدی پئی، تقریباً 8 سینکڑے بڑھدی پئی ہے۔ ساݙی کوشش اے بھئی رگڑائی نال فوراً سکارٹنگ لوا، کیونکہ مستری نال ودھا ہوسی نا ولا، پہلی توں وادھا گھاٹا ہویا، او اوندا کوئی گارنٹر ہی ہوندا ہے، او مطلب چوا گھنسوں۔ تاں مستری آکھیا میں سویرے یا پرسوں تک آ ویساں، اللہ خیر کرے۔ اے بھئی ہفتے کھن تھوڑا کم ہے، ہفتے یا 10 ݙینہاں تک تھی ویسی کم ہے۔ Welcome back viewer, میں ویڈیو ایڈیٹنگ کریندا پیاں تے موٹو بھائی دا پیپر ہے، موٹو بھائی پیپر ݙے کے آ، اور موٹو بھائی کوں پچھدے ہیں تیرا پیپر کیویں تھیا؟ ہاں موٹو بھائی، پیپر کیویں تھیا تیرا؟ اڄ مطالعۂ پاکستان the paper وی چنڳا تھی ڳیا، جی امید ہے اس توں زیادہ چنڳا تھی ڳئی۔ اے 50 نمبر the paper ہوندا ہے؟ ہاں، 50 نمبر دا، پارٹ 1 50 نمبر دا، پارٹ 2 50 نمبر دا۔ تے ایم سی کیو سارے تیکوں آندے ہن؟ ایم سی کیو سارے ٹھیک ہن، ہک تے ڈاؤٹ ہے، تکا لے لے کے دبا دے ݙٹھے، صحیح ہے۔ تے ٻئے ہݨ تیرے پیپر کتنے رہ ڳئے؟ ہݨ چھ تھی ڳئے، باقی ترے رہندے۔ سویرے ہے پیپر؟ سویرے کونی، ٻئے ݙیہاڑے، وت اس توں اڳلے ݙیہاڑے، وت ݙو ݙیہاڑے چھٹی کر کے وت وی۔ چلو اچھا صحیح ہے، محنت جاری رکھ، انشاءاللہ پہلے نمبر تے آسیں۔ انشاءاللہ۔ جی ویور، میں اتھاں ٻاہر ستا پیاں تے مسیب خان آ وڑا شیطانی واسطے۔ مسیب خان، ارے آ، پاݨی نہ وڑ۔ آ۔ آ جا، آ جا، آ جا، پھیدا۔ سارا گند مچائی ٻیٹھا، ݙیا۔ یہ وال کھاݨ والا شوق ہے۔ آ جا۔ نہ، نہ۔ آ گھر ݙلوں۔ آ۔ آ جا۔ او بھوم تے ݙلو، بھوم تے، بھوم تے۔ اے ݙیکھ نا، بھڑدے نال ہے ہݨ۔ آ۔ آ جا، آ جا۔ نہ، نہ کھول۔ آ۔ توبہ۔ اچھا ویور، میں کوئی ٻیا ہݨ ٹاپک نہیں لبھدا پیا جیڑھا میں تہاݙے نال شیئر کراں۔ تے ویڈیو اتھے اینڈ کریں۔ اگر تہاکوں میری ویڈیو پسند آئی ہے تے چینل کوں سبسکرائب، ویڈیو کوں شیئر تے کمنٹ، اپݨی رائے لازمی ݙتی کرو۔ انشاءاللہ ملسوں نیکسٹ ویڈیو نال، نیکسٹ ڈے نال۔ خدا حافظ، بائے بائے۔